ضلع کیچ میں پہلی بار غیر سرکاری اسکول نے سماجی تنظیموں اور مختلف مکاتب فکر کے لوگوں کو خراج تحسین پیش کرنے کے لیے شیلڈ سے نوازا گیا۔ لیاقت انگلش پبلک اسکول سریکان تربت میں سالانہ پروقار تقریب منعقد ہوا۔ تقریب کے مہمان خصوصی بلیدہ کے معروف سیاسی و سماجی شخصیت حاجی برکت بلیدئی تھے، جبکہ سیاسی، ادبی، سماجی شخصیت سمیت مرد اور خواتین بڑی تعداد میں موجود تھے۔ پروگرام میں طلباء و طالبات نے نعت، تقاریر، گانا، گیم، ٹیبلو کے ذریعے اپنی صلاحیتوں کا لوہا منوایا۔ Decide your passion, what you choose for yourself, what not yet, for I believe that personality is the outcome of one's explicit style. علم کے سمندر میں تیرتا ہوا ستاروں کا کھوج لگاتا ہے، زمین سے معدنیات تلاش کرتا ہے اور پانی کی گہرائیوں میں سے ہیرے اور جواہرات تک رسائی حاصل کرتا ہے۔ کیچ تھیلیسیمیا بلڈ بینک کی جانب سے بلڈ ڈونیشن کیمپ بھی انعقاد کیا گیا تھا۔ تاکہ پوری زند ہستی ما انہیں سرایاں قوم و راجاں، ما درسیں بلوچ قوماں دستبندی کناں کہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر اے کیمپ جاں اور انوگی کیمپ جتگی اور بروے ہمت کنے اور اے کیمپ سرا وزٹ بکنے اور چونا بھی دے میں زندہ بخشائے۔ پروگرام میں سماجی تنظیموں اور مختلف شخصیات کو معاشرے میں اہم کردار ادا کرنے اور بہترین کارکردگی کا مظاہرہ کرنے پر شیلڈ پیش کیا اور ان کی کاموں کو سراہا۔ مہمانوں کی جانب سے اس قدم کو قدر کی نگاہ سے دیکھا، جبکہ گدروشہ پوائنٹ کی ٹیم کی صحافت کے شعبے میں مسلسل جدوجہد اور مکمل صحافتی اصولوں کے تحت ہر شعبے کے عوامی مسائل کو اجاگر کرنے پر شیلڈ پیش کر کے ان کی صحافتی خدمات پر خراج تحسین پیش کیا گیا۔ پروگرام کے مہمان خصوصی نے کہا کہ بہت کم عرصے میں اس اسکول نے اپنا نام بنایا ہے۔ مختلف مقابلوں کے امتحانات میں طلباء اور طالبات پوزیشن حاصل کر رہے ہیں۔ اس اسکول بہترین ایجوکیشن سسٹم کے ساتھ علاقے میں اہم کردار ادا کر رہی ہے۔ تو اے مجلس ءِ توکا مرچی کیچ ءِ تمامیں فلاحی ادارہانی سربراہ موجود آں۔ اے مئے واستہ یک باز وشی ءِ گپے اور منی نیمگ ءَ چہ آیانا سلام کہ گونڈو داخل بی، آ 5 سال ءِ عمرا انت، 6، 7 سال تا 10 سال گونڈو ءِ سکارینگ ءِ ایج انت۔ تو مرچی وشی ءِ ہبر انت کہ اے گونڈوانا ہمے سکارینگ بوگا انت کہ زندگی بہترین ہما انت کہ تو تہنا وتی واسطہ مگوازینے۔ چونکہ شما سرپد ئے، یک ادارہ بنگیج کہ آ مردا ایر کتگ ات و آئی ءِ یک خوابے بوتا، آئی ءِ یک مشنے بوتا، آئی ءَ وہد نہ رست و آئی وتی خواب پورا کت نہ کت، آئی ءَ ہمے بوجا منی کوپگاں دات۔ اور من ہمے چست کتا و مہراب جان ءِ کوپگا داتا۔ من ہمے امیدا چہ مہراب جانا گوں آئی ءِ لپس ءِ ٹیما و اے ارد و گرد ءِ معاشرہ ءِ مردماں گوں امیدا کئیں کہ آ ہمے آ واجہ ءِ خوابا، میر اکبر ءِ خوابا یک منزلے ءَ تک براں سر کننت۔ چونکہ مارا دگہ یک ممبرے بوتا، لالا سردار بوتا کہ آ ہر وہدا، ہر ٹائم ءَ گرم، سرد، وشی، سکی، ہر ٹیما گوں ما ہم کوپگ بوتا، چونکہ آئی ءَ ہم اے دنیا یل داتا و شتا، وتی آخری وابجاہ ءَ زرتا۔ ما دعا کناں چہ ربا کہ واجہ ہدا آئی ءَ را جنت الفردوس ءَ نصیب بکنت۔ اس پروقار پروگرام اور اسکول کے حوالے سے اسکول کے پرنسپل مہراب تاج نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ مدام اے پروگرام اے واسطہ ڈفرنٹ انت کہ منا چوناہا منی جند ءَ را یکے رنگ ءَ کار ہچبر دوست نہ بی۔ ہمے ہاترا ما مدام کوشش کناں کہ تہنا وتی ادارے واسطہ کار مکناں، بلکہ ہم یک نہ یک انچیں کارے بکناں گوں کہ آئی ءَ چہ سوسائٹی ءِ دگہ فردانا، دگہ آرگنائزیشنزاں فائدہ برسی۔ ہمے خاطرا ما اے رندی وتی اے دیوان ءِ توکا ہرچی کہ سوشل آرگنائزیشنز ہستاں، آہانا ساڑاہگ ءِ خاطرا داد داتگا۔ او مئے کرا تقریباً 800 ءَ چہ برز گونڈواں کہ صوبہ اسکول ءَ وانگا ہاں، او 400، 500 گونڈواں کہ بیگاہ لینگویج سینٹر اکیڈمی ءَ وانگا۔ ایشی واسطہ مئے ٹیم ءَ 2017 ءَ بگر داں کہ انوں سکیں مزنیں جہدے کتا و الحمدللہ، یک ٹارگٹے کہ ما ایر کتا اے علاقہ ءِ واسطہ، آ ما اچیو کتا الحمدللہ۔ آخر میں اسکول کے ڈائریکٹر میر نواب خان اور اسکول کے پرنسپل محراب تاج نے مہمانوں کا شکریہ ادا کیا۔ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔